سید کاظم حسین نقوی صاحب آف مکھنا والی اور اونا تو فوراً بعد بحر الفضائل جناب علامہ ذوالفقار حیدر ترابی صاحب اور اونا تو فوراً بعد بحر المصائب ذاکر جناب ملک علی رضا جعفری صاحب ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله وكفى وسلم على عباده الذين اصطفى خصوصا على محمد المصطفى وعليه الطيبين الطاهرين المعصومين المنتخبين المنتجبين ما بعد قال النبي صلى الله عليه وآله وسلم ولو كان البحر مدادا والرياض وكلام والإنس كتابا والجن حسابا وما آسوا في زائل يا أبو الحسن صلوات قول صلي على الله کوئی گل نہیں مکسر جٹے مکسر جٹے اپنے اندر مکمل مجلس میں جناب دے سامنے جیڑی حدیث تلاوت کیتی ہے اس دے راوی ان حضرت عمر بن خطاب اس دا ترجمہ سنو اور اس تو بعد دوا حضرت عمر بن خطاب اپنے دور حکومت دے دوران جدہ پہلے دن تخت بیٹھے تنا جڑا خطبہ دیتا انہیں یہ فرمایا ولاؤ کان الباہر مدادا دنیا دے سمندر سیاہی بن جاون دنیا دے درخت کلمہ بن جاون کائنات انسان کاتب بن جاون جن حساب کرن علی دے فضائل اکٹھے نہیں کر سکتے بہت مہربانی علی دے فضائل اکٹھے اور دوسری حدیث اس دے راوی خلیفہ اول حضرت ابو بکر او بے فرماندے ان ابا بکر قال سمیت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یقول لا یزوز احد الصراط الا من کاتب اللہ علیہ الجواز حضرت ابو بکر بے فرماندے کہ اللہ دے نبی سبب خلقت کائنات دے رسول فرمایا کہ معاشرہ دین بندہ پلے سرات تو اس وقت تک نہیں گزر سکتا جتنے تائیوں دے ہاتھ پہ چلی دے ہاتھ تا لکھیا ٹکٹ نہ ہو سکتا اتنا ہی ٹائم ہے اگر تواڈی طبیعت بن جاتے ایک جملہ ہو میں پڑھ سکتا ساڈا مذہب عام مذہب نہیں خالق نہیں ہو جائے ہاتھی ہی ہو جائے رما ہی ہو جائے پیشوا کی تین جڑے سارے سارے تہ میں نہ مونا سڈا مذہب نہیں تھوڑے رلدے آئے ماہو ٹیک کے سڈا مذہب نہیں فل قربا دا مذہب دل قربا دا مذہب میں نہ مومنا محمد خاندان دا مذہب علی و بطول دا مذہب حسن دے حسین دا مذہب میں نہ حسن دے حسین دا مذہب زین العابدین دا مذہب محمد باقر دا مذہب میں نہ مومنا امام جعفر صادق دا مذہب موسیٰ کاظم علی و رضا دا مذہب تقی و نقی دا مذہب میں نہ مومنا مذہب نہیں علی و نقی دا مذہب امام حسن اسدی دا مذہب تے امام مہدی دا مذہب میں نہ مومنا مذہب نہیں عرش والیاں دا مذہب فرش والیاں دا مذہب نہیں نوریاں دا مذہب خاکیاں دا مذہب نہیں میں نہ مسلمان عالمہ دا مذہب جہلا دا مذہب نہیں قرآن
ایمان والیاں دا مذہب ہے قیاس والیاں دا مذہب نہیں میں نہ مسلمان متقدمین علی کو علیاں علی مؤخر میری سمجھ آ رہی ہے نا نا مولوی ہے او تھوڑی جی گلاں مولوی آ رہی ہیں میں نہ مسلمان اولین علی کو علیاں دینی آخرین علی کو علیاں دینی مورخ علی کو علیاں دینی مفسر علی کو علیاں دینی منطقی علی کو علیاں دین متقدمین علی کو علیاں دین مولفین علی کو علیاں دین مترجمین علی کو علیاں دینی مصنفین علی کو علیاں دینی میں نہ مولا سلف علی کو علیاں دینی غلف علی کو علیاں دینی ماہر علی کو علیاں علی علی امین اللہ علی باب اللہ علی سمرت اللہ علی غیرت اللہ علی رحمت اللہ میں نہ مومن علی طالب مرضات اللہ علی مامور من اللہ علی وجہ اللہ علی عین اللہ علی لسان اللہ علی ید اللہ علی وجہ اللہ میں نہ مومن علی امیر المومنین علی باب العلوم علی شافی دو جہاں علی خاور دو جہاں میں نہ جڑا نہیں مندا یا قرآن نہیں مندا او شیطان اے جڑا علی دی ولایت نہیں مندا بے ایمان اے اگر ساری دنیا علی دے در تے آوے جہا علی دیاں دھیاں تنوں شام دس منٹ میرا ٹائم کربلا تو لے کے شام تائیں جڑیاں نانے دروازے تے رات نویں دیاں اکو اعلان کر دیاں گیاں مسلمان او سب چا کر دیو تواڈے رسول دی دی سکیاں دی او جا تے آئیاں جتھے آن دے قابل نال لئی تخت بیٹھا ہے ستویں سیڑھی تے میرے مظلوم دا امام دا سارا یہ لئی مرجات کھڑی پہ لاندا ہے جنہاں نوں نانا چوندا ہا جنہاں نوں ماں چوندی ہے یزید تھی ہندارواں وا دربار وچ آئی چند مزدوراں تطہیر دے سائے چند سارے جڑے سانگاں دے سوار ہیں کہ سانگ تے 57 سال دے کٹڑے دا سارا کہ سانگ تے 32 سال دے جوان دا سارا اے رملہ اس جا دے یہ جتھے مسوم علی اصغر دا سارا اے سپاہی کو حکم دیتا ہے میں کو سر لہا دے سپاہی سر لہا دیتا ہے ایویں رملہ مدت بعد چہرہ صاف کیتا ہے اتنے تائیں آواز آئی ہے رملہ تیری بڑی مہربانی جدن دا ماں کو نکھڑے دا چہرہ صاف کہنے کی امرالا ڈیک کیا دیئے تو سی کون ہو فرمایا اسی کہہ دیا وطن کیڑا ہے فرمایا وطن مدینہ محمد دا ہن رملا تریجا سوال کیتا ہے میرے پیر حسین کو جان نہیں ہے مسوما دیا جو لڑ پیا فرمایا جی میں جان نہیں ہے جی کوئی نہیں جانتا مسوما دیے اے رملا دیے مسوما بھی کوئی دسا مدینے دبستے ہو تم حلہ کیڑا ہے فرمایا محلہ بنی حاجہ ਰਮਲਾ ਦੀਆਂ ਮਸੂਮਾਂ ਮੇਰੇ ਪੀਰ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਨਾਂ ਆਉਂਦੇ ਨੀ ਮਸੂਮਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਵੱਡੀ ਦਾ ਨਾਂ ਫਾਤਮਾ ਕੁਬਰਾ ਛੋਟੀ ਦਾ ਨਾਂ ਫਾਤਮਾ ਸੁਗਰਾ ਉਹ ਸ਼ਰੀਫ ਹੋ ਜਾਵੇ ਮਸੂਮਾਂ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਮਸੂਮਾਂ ਚੁੱਪ ਕਰ ਗਈਏ ਰਮਲਾ ਦੀਆਂ ਮਸੂਮਾਂ ਮੈਂ ਕੋਈ ਦੱਸਾਂ ਅਗਰ ਮੇਰੇ ਪੀਰ ਦੀ ਤ੍ਰੀਜੀ ਧੀ ਦਾ ਨਾਮ ਨਵਾਂਦਾ ਮੇਰੇ ਪੀਰ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਨਾਮ ਦੱਸਾਂ ਉਸ ਟਾਈਮ ਆਵਾਜ਼ ਆਈ ਵੱਡੇ ਦਾ ਨਾਮ ਸੱਜਾਦ ਛੋਟੇ ਦਾ ਨਾਮ ਅਲੀ ਅਕਬਰ ਉਹ ਸ਼ਰੀਫ ਹੋ ਜਾਵੇ ਅਲੀ ਅਸਗਰ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਏ ਉਸ ਟਾਈਮ ਮਸੂਮਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਰਮਲਾ ਮੈਂ ਕੋਈ ਦੱਸਾਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੀ ਹੋਈ ਏ ਰਮਲਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਕੁਰਾਨ ਜਾਣਦੀਆਂ ਹੁਣ ਮਸੂਮਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਰਮਲਾ ਸ਼ਹੀਦ ਰਾਏ ਖੁਦਾ ਜ਼ਿੰਦਾ ਹੋਵੇਂ ਇਹ ਸਰ ਕੋਲ ਕੋਈ ਤੂੰ ਕਹਿੰਦਾ ਪੁੱਤਰੇ ਤੇਰਾ ਵਤਨ ਕਿਹੜਾ ਏ ਸ਼ਰੀਫ ਰਮਲਾ ਸਰ ਚ ਆਇਆ ਏ ਰਮਲਾ ਟੇਕ ਕੇ ਆਂਦੀਏ ਤੂੰ ਕਿਸ ਯਾਦ ਕੋ ਬਤਾ ਯੂਸਫ ਏ ਤੇ ਰੁੱਲੀ ਸਫਰਾਂ ਦੇ ਤਫਸੀਰੇ ਓ ਨਹੁ ਬੈਣੀ ਗੋਦ ਖੜਾ ਤੇ ਤੈਨੇ
ਉਹ ਮਾਂ ਜੀਂਦੀ ਹੈ ਜਾਂ ਮਰ ਗਈ ਏ ਕਿਹੜੀ ਭੈਣ ਉਜੜੀ ਦਾ ਵੀਰੇ ਰਮਲਾ ਮਜ਼ੂਮ ਦੇ ਸਵਾਲ ਕੀਤਾ ਏ ਮੈਂ ਨਾਲ ਯਸਗਰ ਦੇ ਲਾ ਬੱਲੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਮੈਂ ਨੌ ਲੱਖ ਫੌਜ ਤੋਂ ਮੰਗਿਆ ਬੜੀ ਤੇ ਕੀਤਾ ਜ਼ਾਲਮ ਤੇ خلیل نو آ کے مڑی لاش دکی